إن الإنسان في هذه الدنيا يسعى لتحقيق سعادته، وهذا أمر مطلوب فطري جبلي عند الإنسان. كل منا يسعى إلى تحصيل ما فيه نفع وفيه مصلحة، ويكد لتجنب كل ما فيه مضرة وما فيه ألم، وهذا طبيعة في الإنسان. خلق الله سبحانه وتعالى الإنسان هكذا. Tout le monde a été créé pour essayer et faire le maximum pour utiliser des moyens qu'il a pour atteindre le bonheur et pour éviter le mal, pour éviter le malheur. Et ça, c'est un instinct inné chez l'être humain. Madame Tafkin, elle est. Oui, d'ailleurs, un nas, fil hayat, fil dunya, كل الناس تبحث عن السعادة. Tout le monde veut être, يعني, cherche le bonheur, cherche la joie, la gaieté, de vivre bien, etc. ومن قديم الزمان الناس كتسائل، كتقول هاد السعادة هادي، واش هاد السعادة الإنسان هو اللي كينتجها، هو الذي يكون الأصل والجوهر في هذه السعادة، هو الذي يسعد من الداخل ويسعد من حوله، أم أن السعادة تأتي من كل ما هو خارجي عن الإنسان ويعطيه السعادة، كلما امتلك شيئا أصبح به سعيدا. إذن on sait pas est-ce que le bonheur provient de l'intérieur. Et c'est un sentiment intérieur que chacun d'entre nous doit l'avoir. Et comme ça, il voit le monde extérieur joyeux et le bonheur, il va l'avoir partout. Ou c'est l'extérieur, tout ce qui est extérieur, tout ce qui est matériel, c'est lui qui va aider la personne à atteindre ce bonheur. احنا عندنا واحد القاعدة في الدين، ولكن ما فيها باس الا حتى حنا كنجاوبوا الناس اللي ما كيامنوش بالدين، لان الانسان اللي غيقول لنا انتوما متدينين ما خصكمش تهضروا على ما كل ما هو بالعقل، حنا كذلك نقولوا بان حنا المتدينين عندنا الحق نوريو لهذاك اللي ما كيامنش وجهه النظر نتاع الدين في داكشي اللي كيدير. لان دابا اللي ما كيامنش كيقول لك انتم المتدينين راكم طوبصين وكتدخلوها غاديين ما عارفينش فين غاديين ومساكن مازال عايشين في القرن 14 وما فاهمينش اكسيتيرا. لان دابا الامور تبدلات والعلم تبدل وداكشي وهادشي ما ويزون لو دغوا ما عندهم الحق ينتقدوا. وعاوتاني حنا عندنا الحق ننتقدوا من منظور ديالنا الروحي والديني هذاك الشيء اللي كيدير الاخر واللي كيبان لنا بعيد على الفطره وعلى العقل وعلى الـ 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 النهج القوي نتاع الانسان اكسيتيرا. فمن هذا القبيل اون ايساي دو كريتيكي نو اوسي تو سكي كي سور دو لوردينير تو سكي كونتخير ا لانستان هومان تو سكي مين با فيغ لو بون دروي le bon endroit, sur le bon chemin, toute chose qui peut semer la zizanie dans la société, etc. Enfin, tout ça, on peut le faire d'un œil extérieur et influencé par la religion. Ce n'est pas une honte ou la... Mais il y a un peu de chef de l'Akshib Mandor. Donc, nous avons l'asl de la sa'ada qu'elle t'enbaïthu min al-insan. الأصل
وبالتالي لا ننفي، ما كنقولوش راه ليكستيريور ما كيعطيكش السعاده، حنا ما كنقولوش هذا الشيء، كنقولوا الاصل فيه هو الانسان، هو القلب، هو النفس، هو الداخل. حنا عندنا لو بونور لا باز ديالو البروفيان دو لانتيريور، ولكن اسكو ليكستيريور ا اون انفلوونس سور لو بونور اي لا جوا دو لا بيرسون؟ وي، ولكن c'est une partie de, du bonheur. Ce n'est pas le bonheur dans, sa, dans son essence. Mais c'est le haqiqa de la sa'ada, juste le haqiqa de la sa'ada. Comme a dit le Nabi sallallahu alayhi wa sallam, comme a dit le sahih muslim, en Abdillah ibn Amr ibn As, il a dit le Nabi sallallahu alayhi wa sallam, il y a quatre choses qui font partie de la sa'ada, yani, yuhqiquna ba'da ba'da sa'ada. ماشي هما السعاده، ما كيجلبوش للسعاده. شنو هما هاد الاربع؟ كلهم حوايج ماتيريال. اذا لو ماتيريال يلاد لا بيرسون اتاندر لو بونور، اون نو لو ني با. ما كنقولوش لا كاين غير الروح، لا، حتى الجانب المادي. اربع من السعاده، المراه الصالحه، اون فام بيوز، هذا من السعاده. الجار الصالح، لو بون فوازان، الانسان تيكون ساكن حدا انسان يجي يدق عليه يقول له نديك معايا الجامع انا غادي نصلي. الجار الصالح من السعاده. المسكن الواسع، لا ميزون يعني كي ا بليزيور بيس اي غروند، هذا من السعاده، من السعاده. سافو دير سي ان مويان بور اتاندر اون بارتي دو بونور، ماشي لو بونور. اذا ف هذه هي لا كونسيبسيون. ولذلك احنا عندنا تنطلق السعاده من الايمان بالله ومن العمل الصالح. اذا لا بروميير لو بروميير بان تاع لو بونور سي با دو لو شيرشي دون لو ماتيريال، tu vas atteindre une partie mais la plus grosse et la grande partie tu vas pas l'atteindre et tu vas pas la goûter. ولذلك الله سبحانه وتعالى قال من عمل صالحا، اذا العمل الصالح من ذكر او انثى وهو مؤمن، توت بيرسون مال او فوميل كي فا فير اون بون دي بون زوفر اون ايتون كرويون. اذا عندنا جوج نتاع لي كونديسيون، لا فوا اي لي بون زوفر. وهذا هو الدين عندنا، وكنقولوها ونعاودوها. شتي راه الا امنتي وما عملتيش راه ما كاين دين، والا عملتي بلا ايمان راه ما كاين والو. إذن croire et ne pas faire, il y a rien. T'as pas de récompense. Et quand tu vas faire sans foi, c'est pareil, c'est la même chose. فإذن ربنا سبحانه وتعالى قال في هذه الآية من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن، c'est quoi le résultat؟ فلنحيينه حياة طيبة. Idan, il va vivre une vie de bonheur, de joie, de gaieté. علاش؟ لأنه آمن بالله وعمل داك الشيء اللي كيقول له. إذا هذا هو الانطلاق ديال السعادة حنا عندنا. ما يمكنش الإنسان يحقق السعادة. Personne ne peut atteindre la joie ou la le bonheur plutôt. اللي هو كيلكو شوز كي كونتينيو لا ديفيرونس اونتر لا جوا و لو بونور. لو بونور إلي دي توجور إلا كومباني لا بيرسون دون سا في، و لا جوا سي افيك لو ديزير لو بليزير سي لو تون اي تخي كور دو لا جوا. كيفرح الانسان و كيتوقد السعادة سي كو دون توت لي سيتواسيون إلي دون سو بونور. و لذلك لو بروفيت صلى الله عليه وسلم او مومون و إلي تي pris entre la force de Quraysh et la coalition qui a encerclé Médine, et à ce moment-là où 10 000 personnes venaient pour attaquer le Médina et le prophète avec 2 000 personnes à l'intérieur, à ce moment-là, le prophète leur dit, voilà, c'est à ce moment-là que ces gens-là ne vont jamais revenir. On va résister. Et
c'est nous qui vont aller les chercher, c'est pas eux. Taïb Hada, comment il a eu ce courage de s'adresser à ses disciples avec cette certitude? Et comment il a su gérer la détresse pendant une vingtaine de jours, alors qu'ils étaient vraiment, la situation était très critique? C'est ce sentiment de bonheur. C'est que autant Allah subhanahu wa ta'ala est avec nous, on est dans le bonheur. Même si, à ce moment-là, on est dans la détresse. Vous voyez que le Nabi sallallahu alayhi wa sallam, dans cette bataille, il avait trois pierres autour de son estomac, parce qu'il ne trouvait pas à manger. Mais il était souriant, il était aimable, il était serviable. Le prophète était le même. Il ressentait le bonheur quand il faisait la prière, que l'homme est dans un bonheur énorme. Et donc, c'est ça, l'Iman. Et l'amal salih. L'amal salih, qu'est-ce que c'est? L'amal salih, c'est ce l'amal qui est en train de faire, et qui est en train de وفاش كنديرو وانا مقتنع به كنت جو في سيت اوفر اي جو كونفانكو كو سيت اوفر اي دوموندي اي فا فير اي الله سبحانه وتعالى فا ايتر ساتيسفي دو موا مي كتكون دي عندي هاد القناعه او ميم طون جو سوي ان تران دو فير سيت اكت اي جو نو سوي با دون لو لا كريتيك بور ou la je suis en train de visionner les autres qu'est-ce qu'ils font et qu'est-ce qu'ils ne font pas. Et je fais peu et je demande aux gens de faire plus. Je fais des... J'outrepasse les interdits d'Allah subhanahu wa ta'ala et je vois les péchés minimes des autres. Je ne vois pas ce que je fais comme dégâts, mais je suis minutieusement ce que les autres font. وهذا هو المشكل في الاعمال. وانا كنخاف من الله ينزل علينا العذاب لان الناس كدير المعاصي وانا ما كنشوفش راسي. تنقولوا شتي ربي شوف هادو كي دايرين ربي غينزل علينا شي عقوبه لان هادوك الناس وانا طيب وانت شنو كدير؟ كتشوف الاخر. ولذلك إن الناس قال الحسن البصري قال إن الناس خافوا الله في ذنوب الناس كيخاف الله لأن الآخر كيدير وأمنوه على ذنوبهم lui il a l'abri par rapport à ce qu'il fait comme erreur comme péché pour lui c'est comme s'il fait rien ولكن il a peur qu'Allah سبحانه وتعالى punit tout le monde par rapport à ce que telle ou telle personne fait يرى القذى في عين الناس ولا يرى الجل في عينه وعنده لا كتغك في عينه كيشوف انت الشعره في عينك عندك شعره في عينك تقول حيد الشعره وعرفتي شنو هو عنده وعنده الجلاله واذا كان هو العمل الصالح هو هذا العمل اللي بغينا سي لوفر كو لا بيرسون في بوغ الله سبحانه وتعالى كونفانكو il cherche la récompense pour Allah سبحانه وتعالى et en même temps son œil elle est sûre la façon avec laquelle il va rectifier sa manière d'être et ne pas être toujours pris par ce que les autres font. Et donc l'iman et l'amal salih. Il y a une chose autre, qui est la joie, qui est la saada. Et c'est خاصه بالمسلمين. مسلمين. تبل الناس اللي يعني مؤمنه. Les croyants, musulmans, yéhoudis, sarani, ils ont cette conception, c'est le destin et le destiné, c'est le qada ou le qadar. C'est le qada ou le qadar. C'est qui est le moumin. C'est ça qui est le moumin. C'est qui est le moumin. Il n'y a plus de problème. Quand tu as vraiment conscience de ce que c'est croire le destin d'Allah, que tout est écrit, tout est déjà prédéfini. Ça y est, c'est fini. Il n'y a plus de problème. Pourquoi tu vas être malheureux parce que tu n'as pas atteint tel ou tel objectif alors que tu sais qu'Allah ne te l'a pas prescrit.
c'est pas pour toi. Telle femme, c'est pas ta femme. C'est pour une autre personne. Ce travail, il n'est pas pour toi. Et fais ce que tu veux. واش تفهموا؟ واش تعرفوا شنو هذا الايمان؟ خطير جدا. ما كيبقى حتى مشكل قدامه. لما كيموت لك شي واحد وكتعرف بان الله سبحانه وتعالى قبل ما يخلقه بل قبل ما يخلق السماء والارض كتب له فوقاش غيعيش شحال غياكل وشحال. بل وهو كيتولد مومون يل صوغ فيغ لو لا في فيغ لو لا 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 في تيغستر. On lui déjà, on lui écrit le moment où il va quitter ce bas monde, comment, l'endroit et le temps précis. Imaginez, il y a un iman. Vous voyez, c'est l'iman, le qada ou le qadar. L'iman, le qada ou le qadar, c'est l'iman. Il y a un iman. Pourquoi on ne débat pas autour de destin et de destinée? Parce qu'il fait partie de la foi. Comme on ne débat pas au sujet d'Allah, comment il est, comment il, qu'est-ce qu'il a, des yeux ou des oreilles. Pourquoi on ne débat pas au sujet d'Allah? Parce que c'est un sujet qui prélève à la foi, à la croyance. On le prend comme ça. ولذلك روى الإمام أبو داود عن ابن الديلمي عن أبي بن كعب. ابن الديلمي تابعي. أبي بن كعب صحابي. ابن أبي بن كعب يقول له لو أن الله شوفوا الإيمان بالقضاء والقضاء. النبي صلى الله عليه وسلم قال قال رسول الله صلى الله عليه وسلم حديث النبي صلى الله عليه وسلم لو أن الله عذب أهل السماوات سي الله سبحانه وتعالى شاتي لي ceux qui demeurent في les cieux tous لو أن الله عذب أهل السماوات وأهل الأرض لم يعذبهم وهو ظالم لهم s'il les عذبهم ما يكونش ظالمهم même s'il les châtie il n'est pas injuste envers eux ولو رحمهم لكانت رحمته خيرا لهم et s'il les fait rentrer dans sa miséricorde sera pour eux bien et meilleur. ولو انفقت si tu n'as pas cette foi si tu ne sais pas qu'Allah subhanahu wa ta'ala tout ce qu'il fait c'est avec sagesse et avec science ma kainch shi haja tadkhul fi al-mashi'a Allah kharja 'al-hikma wal-'ilm alam ta'lam aw qala Allah subhanahu wa ta'ala wa ma tasha'una illa an yasha Allah alash inna Allah kana 'aliman hakima ma kainch yخرج dakchi 'an 'ilm Allah subhanahu wa ta'ala ma yimkinch yخرج 'an hikmati Allah subhanahu wa ta'ala wal-'ilm diddahu al-jahl tout est et bien minutieux avec une science précise ou la science contre la science et l'ignorance ou contre l'hikma, la sagesse c'est la frivolité l'abath si on n'a pas cette foi je continue le récit le hadith si tu dépenses comme le mont de Uhud ouais, c'est le monde Uhud, c'est en or. Et tu l'as dépensé dans le sentier d'Allah subhanahu wa ta'ala. Imaginez. واحد عنده جبل أحد كله ذهب وكله انفقه في سبيل الله. ولو أنفقت أحدا في سبيل الله ولو أنفقت مثل أحد في سبيل الله ما تقبله الله منك حتى تؤمن بالقدر. Même si tu dépenses, tu fais ce que tu veux, si tu n'as pas cette foi, le destin ou le destiné, Allah subhanahu wa ta'ala, il n'acceptera pas tes dons. L'innama kama arsh bi inna rabbi wali ki dir kulji. Mashi inta. Wali ki a'ti, wali ki mna. Lan yuqbala minka hatta tu'mina bil qadar. Wa ta'lama anna ma asabaka lam yakun li yukhti'ak. خطير هذا راه والله العلي العظيم كان يعرفوا المسلمين اش المعنى نتاع هذا الشيء المعنى نتاع هذا الشيء تعرف بان ذاك الشيء اللي جاك هو حقك وذاك الشيء اللي ما جاك ماشي ديالك حتى تعلم ان ما اصابك لم يكن ليخطئك وان ما اخطاك لم يكن ليصيبك سالينا تحسم عندنا الامر هذا هو القوه الاسلام الامور الغيبيه محسومه
toutes les questions existentielles, ça y est, on a toutes les réponses. Tout ce qui relève l'invisible, on a toutes les réponses. Alors, pourquoi ne pas ressentir cette joie et ce bonheur à l'intérieur ? Nas'Allah subhanahu wa ta'ala, jana wa yakum nas'ada, astaghfiruhu innahu ghafur rahim. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحابته الغر الميامين وعلى من تبعهم بإحسان يوم الدين. القضاء والقدر. قال له أبي بن كعب النبي صلى الله عليه وسلم قال لنا وختم فقه أحد كامل بسبيل الله قبلوش منك الله سبحانه وتعالى تعرف أن كل شيء مكتوب ثم قال la dernière phrase dans le récit prophétique ولو لقيت الله على غير هذا si tu rencontres Allah subhanahu wa ta'ala le jour dernier sans cette foi sans cette certitude واسمعوا مزيان قال له ولو لقيت الله على غير هذا إذا تلقيتي بمولانا وانت ما عندكش هذا الإيمان هذا الراسخ اللي به تدخل الجنة وبه عياذ بالله يتكبل الإنسان في النار عياذا بالله قال لو لقيت الله على غير لأدخلك النار إذا تلقيتي بمولانا وسول قال لك الإيمان بالقضاء والقدر تقول يا ربي الله راه أنا فاش تصابتني كذا وضعفت راه مشيت عند السحاره لانهم كيعرفوا كيبدلوا لو ديستان ما يبوف تو دوني لو بونور الوغ كو توي دون لا تيتريس وما يمكن يديروا هكا مشيت لعندهم يقول لك فينا هو الايمان عارف انا كاتب كل شيء من هذاك الشيء راه لابد يصيبك قال ابن الديلمي ثم لقيت ابن مسعود باش تعرفوا لامبورتونس دو سو حديث هذا الحديث هذا cette personne il était un peu étonné de la des informations citées dans ce hadith il a reposé la question à notre compagnon le ibn Mas'ud قال له يا ابن مسعود هذا الحديث كتعرفه قال ف ف ف ف فحدثني به لا يخالف فيه صاحبه il m'a raconté la même chose texto قال ثم لقيت زيد بن ثابت un troisième parce que c'est dangereux حديث كيقول لك الا ما امنتيش ما عندكش ايمان بالقضاء والقدر جهنم المشكله هذه لانه ما عندهم جهنم راه كيخافوا منها ماشي بحالنا حنا ماشي بحالنا واحد تيغشك وتيقول لك اودي غير انا اعطيني واخا نمشي جهنم ماشي بحال بحال حنا عندنا الدين اللعبه وما عندهم الدين داكشي علاش كانوا عايشين حنا عندنا الماكله والشراب والديور اغلى من الدين بل ماشي اغلى من اغلى من والدينا وحبابنا يمكن نبيعوا كل شيء هما لا quand ils ont entendu l'enfer il a reposé la question à un deuxième il a reposé la question à un troisième il a reposé la question à un quatrième حذيفة بن اليمان فهذا الحديث رواه أربعة من الصحابة quatre compagnons ils ont transmis ce hadith tel qu'il est de la même manière texto aucun changement. C'est très important, le bonheur qui se dégage. Tout simplement, c'est que tu ne vas jamais regretter ce que tu as fait dans le passé. Il est prescrit. Et tu ne vas jamais avoir peur du futur. La majeure partie des gens, ils ont un problème dans la vie par rapport à un moment passé, ils ont raté leur, une occasion, soit ils ont peur de ce que l'avenir leur cache. وحنا القرآن قالنا يعني من اتبع هدايا فلا خوف عليهم ولا هم يحزنون لا خوف عليهم المستقبل ولا هم يحزنون على ما مضى في الجنة ملي كيدخل الانسان ما كيبقى يفكر لا في الماضي ولا المستقبل لا تخوازيام شوز لو تخوازيام بوان تري امبورطون سي القناعة من اسباب السعاده عندنا حنا في الدين هو انسان كيقنع
لا شنو الانسان كيخليه ما مي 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 يحس بالسعاده؟ عدم القناعه. لان تعرفوا بان من اسباب البونور اللي قلنا قبيله، وهذا سان بارادوكس، هذا من الحوايج المتباينه المتفارقه، هو ان الحاجه هي سبب السعاده. لو بوزوان سي لو سي لا كلي دو بونور. سي بور سولا كو لي جون كي نون plus, يعني ils ont plus besoin de rien, c'est des gens qui sont les plus malheureux sur terre. Quand t'as tout, t'as les avions, t'as les... ce que tu veux. Tu sais même pas combien tu as de l'argent. Ces gens-là, c'est plus malheureux sur terre. Et c'est la population qui se suicide le plus. Et qui prennent des drogues, et des etc. Maroufine Adouf Dnia. Maroufine, ils sont très connus. وذلك une personne comme nous au moment où il a pas de voiture, le moment où il atteint, il peut acheter une voiture, il est très content. Quand il achète une voiture plus chère, il est très très content. Quand il a pas une maison, il atteint le niveau d'acheter, il est très... s'il a un palais, il est toujours... on est dans... c'est le besoin qui nous donne ce sentiment du bonheur. إذا الحاجة، ولذلك الآخرة الجنة ما فيهاش الحاجة، ما كتحتاج أي حاجة بغيتيها ما كتطلبش، والدنيا لابد تطلب، tu dois demander. فإذا القناعة، هذه القناعة، هذا الكونتونتمون، لما الإنسان تيقنع، بمعنى أنه إن أعطي كثيرا قنع، وإن أعطي قليلا قنع. سيلا بوكو إلى توجور دون لو كونتونتمون، سيلا بو il est toujours contenté par rapport à ce qu'il a. هذا هو اللي بغي، هذا هو اللي كيحصل الانسان كيحصل به الراحه النفسيه. ولذلك هنا واحد الحويجه من نماذج من حياه النبي صلى الله عليه وسلم. ولذلك النبي صلى الله عليه وسلم قلنا من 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 اسباب السعاده ومن أفضلها ومن خيرها أن يعطى الإنسان كفافا. On te donne ce que tu as besoin. تعطى داكشي اللي يكفيه ما كثر ما قل. وأعطاه الله رزقا وقنعه به. أعطاه واحد الرزيق وكيبان ليه داكشي بزاف. ماشي إنسان عينه مفروعة ولسانه مجبود وكيلهث وراء الدنيا ويعني يقوم كالذي ياكل ويرمي اللقمه وراء ظهره فأنا يشبع، او من يشرب من البحر، واحد كيشرب الماء مالح وديما فيه العطش وما عارفش من كيشرب ماء مالح، او لا فعود ما يدير اللقمه فمو كيلوحها، كيلوح اللقمه نتاع الماء كيلوحها مور ظهره وكيبقى فيه الجوع. فالقناعه سرها قول النبي صلى الله عليه وسلم: من أعطي رزقا وقنعه الله به فهذا من خير الناس ومن أحسنهم في الدنيا. ولذلك النبي صلى الله عليه وسلم هو اختار القناعة. C'est lui qui a choisi le chemin تاع le contentement. هو اللي c'est lui qui l'a choisi. ودخل عنده واحد النهار عمر رضي الله عنه، دخل على النبي صلى الله عليه وسلم في الحجرة ديالو واحد البيت، ولقاه ناعس والحصيره ناعسه، الحصيره والحصيره داكالو الجنب ديالو كامل. الحصيره تعرفوا الحصيره، الحصيره عباره عن يعني واحد دايره على شكل اعواد مستقيمه، وفي الغالب كتكون من الدوم ولا. والنبي صلى الله عليه وسلم ناعس عليها وجنبه كله متراصي فيه داك الهندسه نتاع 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 الحصير. C'est donc le tapis est tracé le corps du professeur, c'est gravé dans le prof le corps du professeur. En fait, quand Omar chef le professeur gaz dit tariqa ou ma kayn walu dawr lqa واحد تبصيل واحد تيشرف فيه قال يا رسول الله ادعي الله سبحانه وتعالى يعطيك اكثر من داكشي اللي عاطي للناس الاخرين كسرى وقيصر. Pourquoi tu demandes par Allah qui te donne plus que les autres? Tu es le prophète d'Allah, tu crois en Allah.
فالنبي صلى الله عليه وسلم كان ناعس وينوض، قال اش كتقول؟ ما عرفش بان انا راني في سعاده، جو سو دو زان بونور، انا سعيد. عرفتي علاش؟ لا ربي راضي عليا، الله سبحانه وتعالى ساتيسفي دو موا، سي سا لو بونور. اما ترضى؟ قال ما ترضاش يا عمر ان تكون لهم الدنيا ولا الاخره، ما ترضاش انت 70 عام نتاع الحياه كاع، واخا تكون تاكل الخبز قاصح وتدخل الجنه، ولا تاكل داك الشيء اللي بغيتي تمشي جهنم. ايوا فكر بعقلك، tu peux tourner un peu ta tête et tu peux faire une analyse ولا ان كونت اللي كيحسبوا الحساب. حسب واحد يعيش 70 عام في الدنيا و80 عام، شنو هي 70 عام و80 عام؟ هي والو. سئل نوح، on a interrogé نوح، نوي c'est la personne qui a vécu le plus sur terre. سولوه الناس قالوا له يا رسول الله انت اكثر واحد عاش في الدنيا، لخص لنا الدنيا، ريزومي نو لو باساج سور تير. قال دخلت من باب وخرجت من اخرى، سو رونتري من اون بورت جو سو سورتي دون اوتر. 60 عام 70 عام، طيب دون لي 70 ديزون كنت تاكل الخبز قاصح ومشيتي للجنه، وكنتي هنا كتاكل في المعلقه نتاع الذهب وكتطير في الطياره نتاع الذهب، ويتسناك المآل نتاع الجحيم. فلذلك القناعه هذا سر يجب ان يستعمله الانسان في الدنيا لا في الاخره. ماشي الصلاه تقول انا غنصلي غير صلاه وحده، ولا غادي نفيق الفجر غير مره وحده ونقنع، لا خصني نصلي الصلوات كاملين في الوقت ديالهم في الجامع، ما نقنعش، ولكن في الدنيا قنع. ولذلك النبي صلى الله عليه وسلم بينا، باش ماشي واحد يقول لك وانا بارك عليا انا غنعطيه لي زامبو الزكاه، لا غنقنع شي شويه، لا لا زامبو هذاك حاجه اخرى، هذاك حق نتاع الدوله، هذا حق الله. فاذا لازم الانسان يعرف القناعه، لو كونتونتومون منين كيجي، هذا هو الخلاصه ديالو. النبي صلى الله عليه وسلم قال من اراد ان يقنع من الدنيا فلينظر الى من هو اسفل منه. بغيتي تقنع شوف الناس اللي تحت منك، راه الناس اللي تحت منك اكثر من الناس اللي فوق منك يقينا. سي سور كو لي جون كي سون ان با كي نون ريان سي بوكو بلوس كو لي جون كي زون بلوس كو توا في الدنيا، 100% هذه بلا ما نحتاج نقولها ولا ندير عليها، صافي هذه راه معروفه. الناس اللي مطحونين كثار منك انت، فاذا نشوفهم هو تقنع بداك الشيء اللي عندك. لكن في الاخره في لو دولا ريغارد سو كي سون اون هو، ceux qui ne sortent pas de la mosquée, ceux qui se sont dévoués pour donner dans le sentier d'Allah, ceux qui veulent le bien pour les musulmans, ceux qui font le maximum pour mettre la communauté fouahd le confort ou fouahd la situation digne de cette religion. Et donc, il faut voir par rapport à l'au-delà, tout ce qui est toute personne qui va vers le haut et qui peut t'aider à transcender vers Allah subhanahu wa ta'ala et dans le bas monde. Et quand ça concerne le bas monde, essayez de voir le bas, et comme ça on peut atteindre ce bonheur que tout le monde cherche.